جوش چی؟ بیناله دمبوره بیچاره من، بیناله جیگری صد پاره من، بیناله جیگری صد پاره من، بیناله تا خدا رحمش بیاید، سخی جان بشکنه سهولانه من، سخی جان بشکنه سهولانه من. صحیح. این چای بعد از ظهر چقدر خوب مزه میده. ای خاگه، امی پروین و زهرا کجا هستم؟ یک دفعه از آدم احوال نمی‌گیره که امی مرده یه، امی زنده یه، امی کجا شد، کجا نشد. سی کو چیز رقم دنیا شده. ما در خانه کچه تنهای تگ امینجا هستم. یک دفعه نمگه برم امزی ثریا احوال بیگرم، امی ثریا ده کجا هسته. توخ که اینی رقم دنیا شده. بشتو نن سی کو ما دمزی بعد از ظهر ننه یک چای بر چای کچک دم امین شتم تنها، نه چای مزه میدیه، نه دیگه، نه دیگه. باشت ما دمزی هر دو زنگ دیم، امی کجا شد، ده کجا نشد، یک زنگ نمی‌زنه، یک احوال نمی‌گیره. هین آدم در روزای بدی اینی رقم دوستا داشته شه. هم یک دفعه هم یک دنه شی درگره بلیم پاس ننه که همی ثریا ده کجا هسته. دمزی خانه کچه آواز خر ده خدا نمی‌رسه. توخ کو هم یک نفر شی از بس که چی شده، کس احوال کس را نمی‌گیره. باشت ما دمزی کی زنگ دیم، چای دو، همی چای خوب مزه میدیه، تنهایی مزه نمیدیه. همو هر دو رم کوی کنم، بای همینجا یک لحظه قصه کنی، چای بخوریم، چای خوب مزه میدیه. باشت ده پروین زنگ دیم، پروین کجایه؟ الو، سلام پروین، خوبی جان، تو جوره؟ سلام، خوبی، جوری، بخیری؟ الله خوب. خوبه جان، تو جوره؟ شکر الله خوب. تو خوبی؟ او کجا هستین؟ دزی روزا همو تا گم گم هستین. یک احوال از ما هیچ نمی‌گیرین که امی ثریا ده کجا هسته. امی خانه دیگه، ما اون روز دیلم بود که برم خانه تو، بایم برنامه که نباشه، از دیر خجالت نمی‌بینم. کجای دزی روزا نه برنامه می‌گیرین، نه زهرا یک دفعه احوال می‌گیره، نه موگه که باید برنامه بگیرین. چیز حال ده سر شم؟ چرا، چطور برنامه نمی‌گیرین؟ چطور یک زنگ نمی‌زنین؟ چطور یک احوال نمی‌گیرین؟ امی ما همیشه دل ده دل راه داره، همیشه کشتم دمزی چورتا بودم، گفتم باشه چیز کنم، بایم گیر از تو، بایم گیر زهرا، بایم تا جمع شیم دیگه. همطور کدیم نشد دیگه، میری خانه شیشتم. گفتی ده ویدیوی زهرا که گفتم فیسبوک سرگلاس شیوه. ای خاگه، شما دیگه حال کار فیسبوک کدین. الی ما انینجی چای کدم، گفتم انینجی یک چای بر چای کلان کدم، امور برو از رای خو زهرا رم گرفته. زهرام بیخی از ما احوال موال نمی‌گیره. میگه دوستی خوب در روزای بدی ده کار مایه. ما انینجی تنها ده خانه کچه، نه کس احوال می‌گیره، نه تو نه زهرا، هیچ کدام شی. برو زهرا رم بگی هر دوشون باین، ما انینجی چای کدم، یک لحظه مایی انینجی قصه مونی. چای کده؟ آره، چای کدم. ای دست درد نکنه، به خدا ما امروز کالا مالا شده بود، تشنایم که یعنی اکل نشد برم بلده چای کنم، تو تشنا شدم. خو سید دیگه، تو تیز بیا برو زهرا رم از رای خو کوی کو دیگه، ما اینجا متل. خو خداحافظ دیگه. سه، مقصد چای یخ نکنی دیگه. سه، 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 خداحافظ. سه، خداحافظ. جور باشین، خداحافظ دیگه، خداحافظ. دیگه، خداحافظ. ای خدا، اینی تر زمانه شده، اینی تر زمانه. یعنی دیرم شد، یعنی ساعتی چند ما زنگ زدم، تا بال درک نداره. ای خاک بریم، یا کجا است؟ اگر ده یک دنه ایش زنگ ده، یک دنه دیگه ایش اول دیر دیر میه. اره دیگه گیلانیه، تا میشیه، آرایش منه، قاش خو ره مدونه، چیم خو ره مدونه، روی خو ره مدونه، موتر دیر میشه دیگه. یعنی تقریبا 1.5 ساعت شده، 1.5 ساعت شده ما ششتم، یا درک ندره. خدا خبر یا ده کجا شد، میه نمیه، چیز رقم استه. باش تله یک دفعه ده زهرام زنگ دیم. او ای زهرا تای دیگه، خدا خبر. صبا این امروز ما زنگ دیم، صبا بعد از ظهر بیله یک جواب ما میدیه که ای ببخشید زنگ زدی ما خبر نداشتم. خو دیگه چیز بوگی، دزی تنهایی، دزی بیکسی. خو دیگه آدم دوست داشته شه، مگه در روزای بدی به درد آدم بخوره، یا که است نه احوال می‌گیره، نه دیگه، نه دیگه. بیخی همیته دل ما درد دره، همیته دل ما پور استه که هیچ پرسان نکی. سلام به همه بیننده‌های خوب، امید که خوب، خوش، سرحال باشین. عزیزای دل، خوش آمدین در یک برنامه دیگه از مو که امروز بعد از چندین زنگ ده زنگ، زنگ ده زنگ، زنگ ده زنگ، بیله زهرا و پروین ده بیخ آوردم. یک چای بر چای کچاکی دادم، کتم امی ره ما تنها بخورم، تنها خوردن نمی‌تونم. از گفتم باش تو دمزی هر دو زنگ دیم. ده پروین زنگ زدم، زهرا ماشاءالله اینه 3 روز پیش زنگ دی، 3 روز بعد بیله موبایل خو جواب میده. اله تو چرا رقم مونی؟ نه، به مو خدا گپ زی قراره که دل بیقراره، موبایل از مر قدر عمران می‌گیره. خب. ما از موبایل خبری ندارم، فقط عمران دیگه. دیگه امی ره بگی که شما هر دو چرا از ما هیچ احوال نمی‌گیرین؟ همی قس نمگین ثریا دمزو خانه که تا خدا خبر همونجی سکته کرد، همونجی چیز کار شد. 2 روز جان صبا بور یک دفعه درگیش ټخ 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 ټخ، سنگ سفید قاق همونجی مرده رفته. چرا یک دفعه احوال نمی‌گیرین؟ 2 روز جان تو نو چیزه، ات کار نمشی، دی جوانی دی دیگه تو که دی بای که تو سفید قاق شده دیگه چیز کلمم نخور. دی وقت دمزی خانه که تا تو باشی، همینجی سر که سفید قاق نمشی. عمران رو امروز گفتم، عمران گفت ما اوش کدم ثریا. ما ولی پشت که تیغ موشم ویدیو یوتیوب تر سیل دیگه. یوتیوب شاید او ویدیوی 5-6 روز پیش باشه. یک زمانا دیدی که ثریا نیه. یک دفعه خیر همی چی رقم استه، وقتا یک دفعه از آدم احوال بگیرین، یک دفعه زنگ دین. چقدر بی‌مهری زیاده. خود شما دوستای موشین، سر شما چیز نمیم، سر از کی ره بگم؟ شیرین نه، قندولک چای شکن بر چای. نه، قاش کنم. تو خطای که مورا. نه، هیچ بود بس که شد. زهرا از بس که تشنه شده سه پیاله چای. ادا ما از دست تشنه نیم، تو از دست که بخی خوش دک موم ده خانه تو سه پیاله چای بده. ای قس خوش شدم، ای قس خوش شدم دیگه، اینی تر اینا رو بال در آوردم. خب بیا پروین جان، میر تو غول بشنی بخیر، تو هزار تو تراش مکان بگیری پرواز مکنه. الی نو چیزه، ما این بعد از ظهر چای دادم، اینجا یک لحظه ششتم، نقل کدم، گردگاشه تاخ کدم، بیخی اینی تر آه نه کدم، همی چای خو مزه اید نمیدیه. بعد از روزایی که گیس آمده، این می اولین روزه که ما این تا ششتم شوق چای ره کدم. خدا رو شکر که چای خانه ثریا پیدا شد. گاز هم ده گاز. گفتم ای اگه ما تنها بیشم بخورم هم نامردیه. گفتم یک زنگ دیم در شما. خوب کدی. دستو که زنگ زدم، زنگ زدم، بال نکدی، خاموش بود بیخی. ده پروین زنگ زدم، پروین رو گفتم بر زهرا را، اما دیگه تو خبر کد نه؟ آره. گفتم از راه بر امور خبر کن دیگه. این امی قدر شما نالم کدین، ای شیرینی بیدی، شیرینی گوپرو رو بیدی، شیرینی کامپیوتر رو بیدی، شیرینی دیگر بیدی، اینه شیرینی. حتی ای صدقه شیرینی. این زی میار چندی مخری بخورید. اینی شیرینی هم، اینی هم دیگه شی. ای شیرینی گوپرو خود کامپیوتره؟ شیرینی گوپرو خود کامپیوتر. بگیر، پلاستیک رو باید پرین، ما چک بدی. بیخی دم کمک بخسا شو که مورچه مو ما خدا دره، ما خدا دره. چرا؟ مو دزی بازی ندیه تای. یا امی شیرینی، شمور خدای نه دوستا، امی مور مسخرن یا شمور ټټ. یعنی امی شیرینی گوپرون بدی رفته ده یک لخرده. یک لک گوپرو، یک لک کامپیوتر. یک لک کامپیوتر. داربی چیپس بیر داربی چیپس بیر مور بیدی، امی رای خدای. نه، یعنی شما تو رای نگید پروین، تو که قضاوت نگید، تو پیش جای هم دوستا هم شما قضاوت کنم. امی رای خدای ټټ. ام چیپس بدی رو که ما بتر رنگ سفید قاق فقط شرطای. باز یک دوستا دو پیله ده پیش زهرا اشته، خیر که زهرا دی بازی می‌کنه. دو پیاله چای پر کده. این خود حداقل خوبه، دو پیاله پر کده. از ما بیچاره اول خو پیاله یخ بود، یک پیاله. الی ما هر کدوم که ایش بود، ایش بود. الی از بس که گاه چای داد، اول اینی که در یک میمو که زنگ می‌زنه، میگه ساعت 1 بیا، امور ساعت 1 بره. میگه ساعت 2 بیا، امور ساعت 2 بره. ما که شیشتم، که شیشتم، که شیشتم. میمون خو کوی نزه با چای منه. تو اول چای نزه با میمون کوینی. یک دفعه ای در یاد نامد. میمون خود رقم داره، از خود خود یک آداب و رسوم داره. امو دسته یعنی میدو که، های خدای تو. میمو که از درگاه در آمد، نوربن از بعد اینجا سلام دعا کو، بیش از بعد برو چای تبل گاز سورا کو. تو اول چای میری اینجا میشی، از بعد دل کنشت میگه باش فلانی رو کنم. آی خشکار شته شته مو دیتم ده. دی خانه کچه ده سراچه شته مو دیتم، گفتی باش تو. امی پی مو نم 20 پی برو چیپس بیار تو بس. قرآن اگه مو ده سلا هرچی از دوست آید نیکوست. آره، ای دوستی بدی که برو اینا 30 روپی 10 روپی مور بازی بده، امی نیکویه. تیار دیگه دمزی بعد از ظهر چی قسم الان ما خود چه قسم می چیز بس که ما راضی نیم پروین. مور امی چیز چیپسی تند و تلخ چه قسم مزه میده قدغه چای. بخور، بخور. یک روز دیگر. یک دفعه یک خاطره درم، ما تازه نامزاد شدم خو. امو خطا آتی مران کستا خانه از مو امدد، امو شاو از بعد ما گرفته چیز پخته کردم، لوبیا پخته کردم. لوبیای میرس مورد شوی خام مندد خو. او خو چه سخت جانه. از بعد او کم غرق غرق می‌کرد. خود مزدیست که شرم شدم نه. از بعد او تازه دیگه مخی تا نامزاد شدم. نامزادی دارن از چه خشن. ما کم کم از بعد او نه، او تا خطر خطر بالم کن میکای خام منده، بخورین، بخورین، بخورین. او تا مزه میده. از دست نان گیرم دادم. وارم گفتم تشم کن بخور، بخور. تا بالا آتی امران گفت فدریم گوشم کم لوبیا خام ده. حالا میام مگه بخورین، مو تا مزه میده. خیر بخور. ما قرآن اگه لب تر. چه قسمی لب بیاره. قارم شده که شما چه قسم دیر کردین. چند ساعت شده. چند دفعه خدا دیوم دفعه او جاش شده که لجسو چه قسم ناوقت کرد. مصرف گاز بالا. حالا بخورین خیره. حالا چای جاری بخورین تشنه، مقصد یه شیرینی نمخوریم. چای یخ؟ نه، هرچی که او جوش هم بین دل از من دست کنیم او جوش. نه، خب او چه سال او جوش تبل دل درو خشو کنی. حالا خیره. دل از ما بوسیزنی. خب چرا بوسیزنی؟ چه خاطر بوسیزنی؟ رفته کاش که تو گور 20,000 کامرا می‌گرفتی، 30,000 کامپیوتر، ما هم گفت چشم می 1 روپی 2 روپیگی چیپس رو مخوری. تو رفته زهرا؟ نه. کامپیوتر داری؟ نه. دوستا، ایم یک یوتیوبر، ایم یک یوتیوبر، مون که یوتیوبر قص گفته نمیشه، خب مقصد خیلی. آره، کورش نمانگا. آره، ایم یوتیوبر، ایم یوتیوبر، ما کستا ما کورش یوتیوبر گفته نمیشه. خیلی. از من حساب دوستا، به خدا مفهمین ویدیو آخر کس قنجقه موبایل می‌گیرم، یک دونه مایک نگرفتم خو. این گوپرو گرفته، پایه شی، از مایک شی، از کامپیوتر شی، از تمام شی تقریبا چند لک مصرف کردی؟ تمام شی پورا شده، پورا خلاصه. ام تمام چی شی منده، در جا منده، مایکایش منده، میجیاموچ منده. خو او را از بس که قرض کردم، قرض کردم، قرض کردم، قرض کردم. قرض مرض نیته. جول کشته کشته، کمک شده ما باید منده. آره، به قرآن نه. تو جول کشته از او فهمیدی؟ دیگه بانچو. خیره، تو هم چای بخورم، تو پیلر در دود. ما از بس که تو خوش دارم، دو دانه پیلر در دو دوره تیش دارم. تا دی مربازی ندی، نه چای تلخ. تلخ نیه، چای سبز. خانه خلاصه. بلده شفاف، زیبایی صورت خیلی فایده. ما گفتیم چطور تو شفافی، تو سفید نوربان خوش. خیره تو می‌تونی چای چی قدره نه، مو چای کوچیک زو کور نه. کور نه. ما تشنای، ما روز خانه تو چایش رو بخور. خیره، خیره، اگر زیایش نخوردی هم خیره. چایش بخور. نه، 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 او نه کور نه. آره دیگه، خوری زهرا یک قید را، یک لیم را. حالا شیخ که داشته. بخور خیره. همین روز در خانه من دی، الی خو یک پیله چای بخور. الا، الا پروین بال بوری. کجا موری؟ باش بوریم، بلده شیرینی دیس خلا. دمزی پاسی خو خیره، گو روز دیگه. وقت چه؟ ما ایرا هر وقت قضا گرفتی تازه این میال وقت چه عجب بالش. این مال نه، مگر خوب شده که سر چاشتم دیگه، نه برو سر تک کباب ما. این مال خدا شکر که اگر نه یک دو ساعت بعد شاو میشه، باز موری سر تو نان شاو رفته. این مال اگه بوری خبری شاید یا د شیر یخ یا یک د آیسکریم یا جوس خلاص. امزیم نه، از کباب و چلو پلاو هم نه، یک جوس موز مور بیده. ما زنگ زدم، گفتم یک لحظه بیشی نقل کنی، یه چیز علاوه. تا تو هوشیاری، تو یک تیر ریلانی ده پنج شش جای می‌خوای بخوره. امو تا موشه؟ خدای نه. مو خود رو قدر ششتی که تو زنگ دی باش، باید این شیرینی بخوریم، یه چیز کنار که خود تو زنگ نزدی، می‌خوای مور ده یه رقم بازی بیدی دیگه، اصلا بیخی. بیخی آب یعنی نه، نه، نه. چیز، باش. هیچ چیز نمی‌خوری، باش بری. دوچال بری. بری، دوچال بری، جوس بری. خو سه، سه. باش. خو دگدم هوتل موری. ام خانه که بور شنی، ام کلش پای کنی، آخر معلوم شد دگدم. سه خو دیگه. یا خروی از یا یک نیم دیره، نمیشه قدر زیاد. یا اینا ما ټپ منه، اینجی دراز منه. یک لینک دیره، اگه دو لینک دیره، اگه چهار لینک دیره، مقصد مو سرت شیرینی خو. خو، امو یک کتا چای خو چی خیر. خو، بری؟ آره. سه دیگه، بگیر بچی. بس ما سر قرش بکن. خو، آلی خو شد دیگه، خو خیر، امزیاشم ما این میرد پیسه آوردم. نه، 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 باشه، تا باشه، باشه، چادر کچه پټی خو بر سر کو بری، باشه. دوستای عزیز دیگه، یعنی خودون چی موش مونیم که شاید پیشی گروپ مو ششته دیگه. پروین خانم هم در سر ما کمره مخفی رفت و خیلی وقت گرفته شد، تقریبا نیم ساعت که یک ساعت سر از ما کمره مخفی رفت در اونجی در خانه ما. یک روز آوردم سر ازی، باز بریم در چینل سیل کنیم. دیگه ما را بیخی دوایه آورده، دوایه. اینا هم دیگه هر سه مه اینجی ششته و یک خبری خیلی خوش بلده شما دروم که زهرا گفته که شیرینی گوپرو و شیرینی کامپیوتر خو بدینه. دیگه دوستای عزیز، ما بلده خو کامپیوتر خریدم، گوپرو خریدم، خدا را هزار بار شکر. و دیگه ای که مستقل شدیم، سر پای از خود خسته شدیم، ما و زهرا. پروین هم که از گاه دوستا ما شنیدم، دوستا گفت مو یکم قبول نه، یک اینجا خم شم زمیش سر از قبول. نه، خدا را هزار بار شکر. دیگه دوستای عزیز، مو از این بعد، از این پیش که بود مشکلات های خیلی زیاد وجود داشت که مو گفتین، شما دوستای عزیز گفتدین که چرا شما و زهرا ویدیو دیر دیر آپلود مونین. مشکلات ها خیلی زیاد بود، ما نمی‌تونستیم که ویدیو جور کنیم. اولی که کامرامین نداشتیم، اگر کامرامین پیدا می‌کردیم دوربین نداشتیم، اگر دوربین داشتیم ایدیت شی بلد نبودیم، اگر ایدیت شی بلد بودیم کامپیوتر نداشتیم. خلاصه مشکلات خیلی زیاد وجود داشت که خدا را هزار بار شکر دمی روزا که است ما که است موری ایدیت را یاد می‌گیری یک دنه. دوستای عزیز، خدا را هزار بار، 100,000 بار شکر منی که ما بالاخره مستقل شدیم، سر پای از خود خسته شدیم. ما و زهرا دزی وقتا که هستم موریم ایدیت را یاد می‌گیریم، برنامه پریمیر را هم خودون که هست ویدیو می‌گیریم، امی حالا که هست خودون ما ویدیو می‌گیریم. نیاز دیگه در کمرامین نداریم، دیگه در ایدیتر نداریم. آره. دوستای عزیز، مفهمی زهرا چیز کار کده. یک روز که هست مو ویدیو گرفتدیم از خانه زهرا، زهرا که کجا رفت، بعد از او را که در گوپرو گرفتدیم، میموری از من خراب بود، او فرمت شده، خو اقشی در کامپیوتر گرفتدیم. زهرا می‌گفت ثریا، اگر ویدیوی من پاک شنه به خدا دم تو بر منم. ما در الله خدا بودم، خدایا ویدیوی زهرا پاک نشنه که زهرا امزین دیگه سر از من مونتی منه، دیگه ثریا وجود نداره، ثریا بی ثریا. دیگه ای که امون بیگاه آردیم، ما در خانه زهرا بودم، زهرا گرفته میموری رو داخل کامپیوتر انداز کده. زهرا میگه ثریا بگر، او درو نوشته میشه فرمت. زهرا میگه امیر بیگر خیر، چیز کو، کنترل Z کو. ثریا بیگر امیر کنترل Z، شاید امیر پس باید. دروغ نزن. دروغ نمی‌زنم. دوستای عزیز، ای مو مطلب رو گرفتیم دوستا. مو فهمید چیز گفته، چون که برنامه ایدیت یاد می‌گیره. خب بس در برنامه ایدیت که است یگو چیز که پاک میشه، باز کنترل Z می پس ریکاور میشه، نه؟ بس یا فکر کده که از منه میموریم که است کنترل Z که از منه میموریم که پس من زهرا میگه ثریا بیگر امو کنترل Z که شاید امو پس باید. دیگه خود چی در روز بلی صفحه کامپیوتر رفته کنترل رو می‌زنه، Z رو می‌زنه. تو همان من گم نه. یک گپ دیگه دوستا، همون سخن میگه که از خونده خانه چرتر، همون مثال چیز زد زهرا. همون یگان چیز میشه، میگه که خلاصه میگه از خانه، نه، خونده خانه چرتر باشد، نه؟ یا گیلاس از خود خو سی کو، از مر سی کو، ثریا سی کو. مثلا مو شیرینی می‌خوریم، خب فرق از مر سی کو که خالی. دیگه دوستای عزیز، دیگه جای شم خالی، دور از دل شم دیگه. یعنی امروز هم نیه که شاو شده دیگه. زهرا و پروین را آوردم، شیرینی کامپیوتر و شیرینی چیز را. قدر می‌خواست دوستا، قدر هوشیاری کنه، یک دو دانه پاپارد چیپس آورده، دار پیگیر، دار پیگیر. بس زنگم زده، قارم شده که شما چرا دیر مونین؟ چای یخ شد، چیپس ای رقم شد، او رقم شد. دل شی بود که مر بازی بده دیگه. مایم دیگه. اگه ثریا، مو پروین، مو زهرا دیگه. دیگه یا این ما شیرینی خوردیم. یا دیگه ده سر از ما زور شد دیگه، ده زور خورد ما را اینجی. از بس یالی که اینجا هم ده برق هم که نیه، که است جوس نمشه. از بس یال میگه خو خیره، امور که اینجا اورده، حال بیش نان بخور. دیگه نان جوس را می‌خوری، از بعد شاش ده شام چیزا دیگه. شاید چه کاری می‌شه؟ برد خانه ما یک خورد گرم. ای به وقت خود خبر که دزی آرتا سر از ما زوره، کامپیوتر خریدم. کار نداری؟ زوره نیه. او خیره، او نان چی قرص باشه. این شما سنگ کاری. نه نه نه، میگه قرص باشه، دوستا شاهد باشه. دوستا شاهد باشه. خیر، ما او تر بی غیرت هم یک روز همیتر ویدیو می‌گیرم، نان میدم شما. چطور؟ خب، حال بخور خیر. دوستای عزیز، ناگفته نمنه که میزبان رستوران یک جوس خیلی خوشمزه، خیلی خوشمزه میدیه، جور منه که واقعا مزه شی حرف نداره. دوستا، یک پیام بزرگانی بود. اگه ما ده شما پیشنهاد منم، اگه جوس دل شی میل کرد، اگه جوس دل شی خواست، در میزبان رستوران شلی علی آباد باید دیگه. شاید بیشتر وقتا ما مامونجی باشم، اگه ده ملاقات از ما دینم مامونجی. از تلویزیون طلوع باش. تلویزیون طلوع بود، یک تبلیغات را خیلی جدی خو اور می‌گفت، داخلش می‌گفت یک پیام بازرگانی بود. آنچه را که دیدید. یک پیام بازرگانی. پیام بازرگانی، از این پیام بازرگانی خیلی خاطره بسیار جالب درون دیگه. نه، بس میگیم پشت کمره، پیش کمره گفته نمیشه. دوستا دیگه مار بخش. از دل خوش تو خیلی. نه، باد از شمال بچم، چرا خلاص شما یک پیش نور شده. خب، دوستای عزیز، باید که از مو جوس بخوریم دیگه. امیتر نوگا روی در روی شتو روش دادم، روی در روی خورده روش ندادم. مالم یار تو به سر پیشی خورده دادم، کش نکردم، شمور سلام نمیزنم. مو چی سختی خورده سر سر بلکه. خب، دوستا هم حق شنه، باید بخورم. دوستای عزیز، باید که از مو جوس بخوریم دیگه. ثریا کسته می‌خواست مور بازی بیده دیگه، مو پرین زور شدی که شاید چه رو ببینی. خدا مهربان، شاید این جوس رو بخوریم، شاید چیز هم شه. نان چند باید. خو خیره، نان چی قرص باشه؟ جوش چی؟ زهرا، امی جوش چی که از گیر نخورده، نه، خدای خو شکر. خدای خو 100,000 بار شکر کن. چیز میگه. نیشتم پشت صحنه کدام ویدیو جور نه بیلا. دوستا دیگه. دوستا، امی دختر شاد و شنگل رو دیدین دیگه، نه؟ ولی یک دفعه شما ما استاد، یک دفعه دوستا بریم بس گریه هایش ده ویدیو از من بس سعی کن که ما چیز رو سر زیاد دادم. دوستای عزیز، پروین بگم خیر بیدیا، چرا هم بگم امروز ده سر از من کامره مخفی رفت که دیگه وی از من بور کرد. پروین رم بیلو زهرا ده سر از من رفت چینل پروین که دیگه زهرا را چیز با هم دیگه. خود دیست هم دیگه. چیز بگم زهرا را دیگه. دوستای عزیز، دوستای خوب، دوستای نازنین، یک جهان تشکر از تک تک شما که ما را همراهی می‌کنین، دیگه ویدیوهای بسیار می‌بینین. بسیار زیاد تشکر. بسیار خواهش می‌کنم که چینل را سابسکرایب کنین. خبر. دوستای عزیز، دوستای خوب، دوستای مهربانیم دیگه. عزیزا چیز خود بگیم، دوستای نازنینیم، تشکر می‌کنم از تک تک شما که ما را در حمایت می‌کنین، ویدیوهای ما سعی می‌کنین، کامنت میدین، سابسکرایب می‌کنین. بازم عزیزا در حمایت شما نیاز دارم دیگه. ویدیوهای ما را لایک کنین، کامنت کنین، شیر کنین دیگه، سابسکرایب کنین دیگه. از ما سابسکرایب کنه. چیز کردی. دوستا، گپ زهرا میگه، باز ما طرف شران میگه، بفهمیم چیز میگه. خب، دیگه من تمام شما نیاز دارم دیگه. تمام شما در به خدای پاک و بی نیاز میسپارم. در هر کجای از دنیا که هستین، یک زندگی خوش آرام داشته باشین. زندگی دو روزه. دیگه، بخوای نخوای تیر میشه. خیر، امور باید در گذر بگیری. امو هر قدر که سر آدم که مشکلات آمد، باید سر لبخند بگیری. اگر می‌خواهید خنده در لبایشون باشه، چینل زهرا هم سابسکرایب کن، ویدیوهایش سیل کن که از خنده گرده درد میشن، گرده درد. یک شو و روز هرچی بیخندن نمیشه. از من هم امو رقم، از پروین جان هم. مو کسرایا کس پیش کمره ویدیو جور نمیخندی، تا ویدیو بر میشه از بعد اردیم شروع نیه، مو فلانی شد، اردیم که نقل نیست، گذاشته که نقل نیست، بعد دیگه شروع نیم. اما این کسرایا. دیگه دوستای عزیز، تشکر از اینکه تا این دم را قد از ما بودین. یک جهان تشکر، نفسا، جیگرا، قندا، عسلا. در حمایت شم نیاز داره، تک تک از ما در حمایت شم نیاز داره. سابسکرایب کن. خو خیر، از یک سابسکرایب هیچ کار نمیشین. گویا آسمان د زمین هم خوره، زمین د آسمان هم خوره. چرا؟ چرا؟ موبایل شی دل شی. دیگه کس ده حمایت شم نیاز داره، خیلی سخت نیاز داره. شما باید ما رو حمایت کنین و دیگه نظرات خود را در قسمت کامنت نوشته کن. اگر خواستین که ما ویدیوهای جدید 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 بلده شم بیلی، در قسمت کامنت نوشته کن که ما چه رقم ویدیوها جور کنی. از این به بعد می‌خوای از دل شما جور کنی همو ویدیوهای خود. و پروین جان، اگه گفتنی. گفتنی اشاره کرد دیگه، گفت ما بس. دیگه گفتو را اینا کرد دیگه، باز نیاز ده گفته از ما نیه. زهرا جان گفت، خود گفت دیگه، دوستا خود چی می‌فهمن دیگه چیز کار کنه. یک جمله لب را دوستا فهمید گپ را. آره، اونو کرد دیگه. بهترین و بهترین و بهترین ویدیوها را از چینل از ما هر سه بیننده باشین. و این بود برنامه امروز از ما. تا دیدار بعد، الله نگهدار.